اڙي ڪلو بدمعاش جي دهشت سان پورو پاڙو ٿر ٿر ڪپندو آ، ٿر ٿر. گهڻي ڪئي اٿئي شرافت، اڄ کان پوء بدمعاشي ڪبي، بدمعاشي. مون جهڙو بدمعاش پوري لاڙڪاڻي ۾ نه هوندو. هاڻي ٻڌائبو هن دنيا کي ته بدمعاشي ڇا ٿيندي آ. مزو ئي ناهي صفا زندگي ۾ قسم. ها يار. مزو ناهي. اڙي هو ڏس يار. اهو ڪير؟ اهو ڪير؟ ڪلو بدمعاش اٿئي. ڪلو بدمعاش اهو آ؟ هن کان بدمعاشي سکون يار. بس هلو. هلو هلو. هلو بس. ڪلو استاد. هيڏي روڙي. بابا بابا تنهنجا شاگرد ٿيڻو آ اسان کي بابا. هيڏي هيڏي مٿي ٿي ويهه، هيٺ نه ويهه بابا، هيڏا ڦري آ. ڪهڙو ڇا آهي، ڇا مسئلو آ؟ استاد سکڻي آ استاد جي. ڪلو بدمعاشي جو ڏاڍو نالو ٻڌو آ استاد، ان جي ڪري اسان توهان ڏي آيا آهيون. بدمعاشي سکڻي آ بدمعاشي. سڄي لاڙڪاڻي ۾ تنهنجو نالو آ. ها نه؟ هاڻي اڄ کان پوء توهان منهنجا شاگرد هو. جي. مان توهان کي بدمعاشي، اري گهٽو ته نه ڏي. بدمعاشي توهان کي سيکاريان ٿو، پر جيئن مان چوانو تيئن ڪرڻو اٿو. حاضر استاد حاضر. اچو مون سان گڏ اچو، فالو مي. هي هيڏي ٿا هلون، اچو. ٺيڪ آ هلو استاد. هيڏي ڏيڙي. هلو استاد تنهنجي بدمعاشي هلو. جي استاد جي. جي. مان استاد ڪلو ڪنڌارا. ها سائين ڪلو استاد مان جو ڪنڌارا. ڪير هاڻي ڇا مسئلو آ؟ توکي خبر ناهي مان ڪلو بدمعاش آهيان لاڙڪاڻي جو. ڪلو بدمعاش هو تون آ؟ جتي ويندو آهيان ٿرٿلو هوندو آهيان، ٿرٿلو. او اڇا. ها. هڪڙو منٽ، هڪڙو منٽ، سنگهار ته هڪڙو منٽ، هڪڙو منٽ، هڪڙو منٽ۔ اڇا، ڪلو آ، هڪڙو منٽ۔ ها، هڪڙو منٽ۔ خبر جي سگريٽ گهڻي جو آ هڪڙو؟ گهڻي جو آ؟ 30 رپيا هڪڙو سگريٽ آ ري۔ بدمعاش ٿيا آهيو۔ بدمعاش۔ غلطي ٿي آ۔ سگريٽ سان ٽي ٽائيم پيئندم۔ غلطي ٿي اما، ڪي ڏٺو ته ڪون ڪلو بدمعاشي بيستي ٿيندي، ماڻهو ڏسي وٺندا ڀڄي جان ڇڏا. هي ته وڏو ڪو پهلوان هو يار. هن کان جي پلاند نه ورتو ته ڪلو بدمعاش جو نالو برباد ٿي ويندو. ان جو بلو ڪرڻو پوندو. بيهه پٽ، تون ڪاڏي ويندي؟ هينئر ئي مان اچان ٿو. هي بدمعاش هو يا ڇٽل بم هو؟ حوالي هو بابا، نالو هو. صفا ڪو حوالي هو يار. مزو ئي نه ڪي، مزو ئي نه ڪي، قسم مزو ئي نه. اڙي تهان هتي ويهي رهيو، هتي ويهي رهيو. بابا بابا، ان مون ايڏو ڪٽيو نه ڀڄي آيو۔ استاد نوان، استاد موٽو موٽو موٽو۔ ڪلو بدمعاش قسم کاڌو آ ته ان کان پلاند ضرور ڪبو۔ ها وٺندس۔ تان هتي بيهو، مان گهران وڃي اصلو کڻي اچان۔ ها ها بلڪل، ڪهاڙي به کڻي اچجانء۔ اصلو ته کڻي اچان، تان بيهو هتي۔ بيٺا آهيون۔ يار لڳي ٿو لانچر کڻي ايندو وڏو۔ ڪهاڙي، ڪهاڙي ضرور کڻي ايندو۔ ها ڪهاڙي ضرور کڻي ايندو، ان کي هڻندو۔ يا ته جٿري کڻي ايندو۔ جٿري کڻي اچي ڏسون۔ اصلو کڻي ايندم، اصلو اڄ۔ ها ها واهه جي ڪاٺي آ سائين۔ ها هاڻي ڪاڏي ويندو؟ مري ويو اڄ، مري ويو۔ لڳي ٿو يار جتري کڻندو هوندو ڪلهي تي۔ نه نه، توف توف کائيندو ايندو۔ بندوق کڻي ايندي، وڏي بندوق۔ اچي ويو ڪلو بدمعاش، اچي ويو ڪلو بدمعاش۔ اصلو کڻي آيو آهيان۔ ڪاٿي آس؟ هي ڏسو، مري ويو۔ انهي موٽي کي اهڙيون وهائيندم پٺي واريون، اهڙيون وهائيندم جو هن تر ۾ نظر نه ايندو۔ اسان کي مار کارائيندو۔ ها؟ پاڻ ۾ هلو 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 هلو۔ ٿلهو ويو ڪاڏي؟ اڙي اويو اچي ٿو۔ هاڻي ڳالهه ٻڌو، جيئن ويجهو اچي نه بس ڦري وڃجوس چارو طرف۔ ها اچو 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 اچو۔ روڪ ڙي، روڪ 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 هتي۔ اي جلڙي چاٻي، هاڻي ٻڌاء ڪلو بدمعاش سان بدمعاشي ڇو ٿو موت موت ڪري؟ ڇا مسئلو آ توسان؟ اڙي مان خون ڪري ڇڏيندو آهيان نه، ڪنهن کي خبر ئي نه پوندي آ۔ صبح واري مار وسري وئي؟ ها اهو ته گهڻو ماريو، پر نه هينئر اصلو آ موڙ۔ هيڏي ڏس اصلو۔ استاد دير نه ڪر، هڻيس فائر۔ اڙي هاڻي منهنجي اٿئي بابا، هن کي تون ڪٽيس۔ هاڻي ٻڌاء ڙي۔ ڇا مسئلو؟ صبر صبر صبر، توهان چپ ڪري بيهو، مان هن کان اڪيلو ئي ڪافي آهيان۔ توهان هتي چپ ڪري بيهو، مقابلو ڏسو. آمهون سامهون نه ڪرجان ٻيهر. سڀ بدمعاش ٿيا آهن هتي. بدمعاش ٿيندا هتي. ڪاڏي ڀڄي ويا ڇورا؟ مان بدمعاش ٿيندس پوء ماڻهو وڍي ويا. انهي کان سٺو آهي وڃي پنا. بس سڀاڻي کان وٺي پنڻ شروع ٿو ڪيان. گهٽ ۾ گهٽ 2-300 رپيا ته ملندا. ائين ڪٽبو آ. وڏو حرامي آ ٿلهو.